دوستو، اج ایک باری پھر میں تساں نی خدمت اچ تحصیل ڈڈیال بہت ہی خوبصورت علاقہ گھنی تا حاضر ہوئے ہیں جی۔ اج ہے علاقہ سنڈل۔ تے اے باؤ ہے کہ سنڈل وچ کتنیاں ڈھوکاں ہیاں؟ ترے، ایک بوڑی تے ایک بنی سے مندی کے بس۔ اسی کتنے کوئی گھر ہوسن سنڈل وچ؟ اس حساب نہیں، 20، 25 گھر بننے۔ علاقے نے سنڈل نے اندر کوئی پرانی چیز، کوئی پرانی جگہ؟ پرانی جگہ کونی، یہی ہے۔ کوئی لانی ککھ نہیں، کچھ بھی۔ کچھ بھی نہیں ہے۔ کچھ بھی نہیں ہے بس۔ ککھ ہی ہے، او یا ککھ میں پہلے کھویا جی، تک کی کہنا ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں ہاں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ دوستو، اج ایک باری پھر میں تساں نی خدمت اچ تحصیل ڈڈیال بہت ہی خوبصورت علاقہ گھنی تا حاضر ہوئے ہیں جی۔ اج ہے علاقہ سنڈل اور اس ویلے جیہڑا میں موجود ہاں، او سنڈل کراس وچ موجود ہاں، تساں تکی سکنے ہو۔ اج ساڑا سفر جیہڑا شروع ہوسی ہے، اس جگہ سے شروع ہوسی ہے۔ تے بیسیکلی اج اساں دسنا ہے جی، او سنڈل بازار ہوسی ہے اور سنڈل گراں نے کچھ علاقے ہوسن ہے۔ ساڑے نال جڑے رہے، کی رہے نے، تے اج نی ویڈیو تساں کی لگسی ہے بڑی سوہنی۔ تے جلنے آں، تساں چیک کرانے آں جی علاقہ سنڈل۔ جی مہاڑے دوستو، ساڑا سفر ہوئی گیا شروع، تو تساں چیک کیتا جی ساڑا سفر سنڈل کراس ہوں۔ تے اس ویلے اساں سنڈل روڈ پر ہی موجود ہاں۔ بیک سائیڈ پر تساں کی نظر اچھنا ہوسی ہے جی سنڈل بازار۔ اے سنڈل بازار جیہڑا ہے بہت ہی چھوٹا جہا بازار ہے، اسی تقریباً ٹوٹل جیہڑی دکاناں ہوسن، گنتیاں وا، او تقریباً 20 سو 25 ہوسن۔ باقی ہن اساں کی جاساں جی سنڈل بازار، تے اساں چیک کراساں سنڈل بازار نیاں دکاناں اور سنڈل بازار اساں چیک کراساں کہ سنڈل بازار کتنا پرانا ہے اور کتنا نیا ہے۔ تو اپنا نام دسی رو۔ جی، مہاڑا نام چوہدری اکرم ہے۔ جی؟ چوہدری اکرم۔ چوہدری اکرم۔ تے کہڑے ڈھوکے رہنے ہو؟ سنڈل، اپنی سنڈل۔ اپنی سنڈل۔ اس وقت اپنی سنڈل کتنے کوئی گھر ہے؟ گھر تے جناب، اس 15، 18 گھر۔ 15، 18 گھر۔ تے سارے اس محلے نے؟ سارے۔ باہر ہی ہونے یا اتھے؟ اے باہر ہی تے۔ بند مکان؟ باہر بند ہی تے۔ او چاچا بانے اتھے کہ سارے اتھے ہی رہنے، کاروبار کرنے۔ کاروبار کون نہیں، یہ دوسرا کار نہیں، پاکستان باہر۔ باقی جیہڑے اتھے رہنے، او کیا کری رہے؟ زمینداری کرنے۔ کھیتی باڑی؟ کھیتی باڑی۔ تے باقی اتھے کوئی تھوڑے محلے، اپنے موڑے نا کوئی، اپنے سنڈل نا کوئی مشہور شخصیت؟ مشہور ساڑے والد صاحب نا سردار جی، سردار حسن جی، عام دربار سے۔ ٹھیک۔ سردار حسن جی، عام مشہور سے۔ فوت ہوئی گئے؟ ہاں، فوت ہوئی گئے، 2000۔ چلو، اللہ تعالیٰ انہاں نا اگلا جہان چنگا کرے۔ تے باقی تساں کیا کری رہے؟ میں جناب پہلے کوئی 23، 24 سال بینک سروس کی۔ ٹھیک۔ ریٹائر ہویا جناب، 25 سال ریٹائر ہویا ہوں۔ تے کوئی اتھا پتہ ہے تساں اس علاقے نے سنڈل نے اندر کوئی پرانی چیز، کوئی پرانی جگہ؟ پرانی جگہ کونی، یہی ہے۔ کوئی لانی ککھ نہیں، کچھ بھی۔ کچھ بھی نہیں ہے۔ کچھ بھی نہیں ہے بس۔ ککھ ہی ہے، او یا ککھ میں پہلے کھویا جی، تک کی کہنا ہے۔ تے باقی اساں کی جلنے آں جی سنڈل علاقہ، باقی اساں چیک کرانے آں۔ ماڑے دوستو، تساں سنڈل نا علاقہ چیک کری رہے ہو، تے اس ویلے اساں اتھے مقامی چاچا بھی موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ماڑے چاچے نا؟ بس ٹھیک ٹھاک، تساں نا کیا حال ہے؟ بس ٹھیک ہی ہاں۔ تے اے باوا کہ تساں ناں کیا ہے؟ سلمان۔ سلمان، پورا ناں؟ پورا۔ پورا ناں انہاں سلمان یا اس زمانے جیڑا سنگل ناں رکھے جانے سن۔ اج اگر ڈبل ٹرپل رکھے جانے۔ تے باقی اساں اس ویلے کہڑی جا موجود ہاں؟ سنڈل۔ سنڈل، مین سنڈل ہی موجود ہاں؟ ہاں، مین سنڈل، اپری سنڈل۔ تے اے باوا کہ سنڈل وچ کتنیاں ڈھوکاں ہوئیاں؟ ترے، ایک بوڑی تے ایک بنی سنڈل دیکھیے بس۔ ایک بنی سنڈل تے ایک اپری سنڈل تے تری؟ ہاں، تری او بوڑی۔ بوڑی نی سنڈل۔ تے اس چ کتنے آ کوئی گھر ہوسن سنڈل وچ؟ اس حساب نہیں، 20، 25 گھر بننے۔ 20، 25۔ تے بندے کے کتنے کوئی؟ بندے رہنے اپنے اپنے گھراں دو دو چار چار۔ دو دو چار چار۔ پھر ضرب دیو جی کتنے بنی جانے؟ بنی جانا 200 اک۔ ہاں، اس تو زیادہ بننا۔ تے اتھے زیادہ کوٹھیاں پائیاں جانیاں، کوئی سادے مکان اتھے؟ زیادہ سادے ہی، کوٹھیاں ایک دو ایسیاں تے کولا، اے سادے نے ساڑے، او سادے۔ اس کا مطلب ادھر غریبی آ جائے۔ غریبی آ جائے۔ تے باقی اے اتھاں نے لوک کیا کرنے؟ اوہ کاروبار کرنے، کسے ٹریکٹر۔ بزنس کرنے؟ کسے اساں منجھاں رکھیاں ہوئیاں، یا کچھ۔ تے باقی تساں کیا کرنے ہو؟ بکریاں۔ بکریاں؟ ہاں۔ تے ہن کیا کری رہے سو؟ ہن جدے اساں دودھ دے تے مڑی بکریاں۔ اچھا۔ بکریاں نا دودھ؟ ہاں، نہ، نہ، منجھی نا۔ منجھی نا، میں سمجھا بکریاں نا دودھ بیچنے سو۔ بکریاں یہ کھنے نا۔ مین روڈا سنڈل بازار آ، او پرانا ہے یا نواں بازار آ او؟ او تاں پر نواں نا، اے پرانا نا۔ اے جو مسجد نی گلی شروع اچھنا ہے، پرانا ہے؟ ہاں، اے پرانا اچھنا۔ تے باقی اتھا کوئی سنڈل چ کوئی پرانی یاد، کوئی پرانی جگہ؟ کون دے بھی یاد ہے۔ کوئی پرانا بندہ، کوئی مشہور بندہ؟ مشہور سارے ہی ہے ہن، حاجی سردار ہونے سے پہلو پہلو وہ فوت ہوئے۔ جی ماڑے دوستو، اساں سنڈل علاقے نا وزٹ چیک کریے تو اس ویلے اساں موجود ہاں جی سنڈل قبرستان ہی موجود ہاں۔ اے قبرستان تساں تکو ہے اگر تاں بہت ہی بڑا قبرستان ہے۔ تاں تساں کی اس قبرستان وچ نئی اور پرانی قبر نظر آئی رہیاں ہوسن جی، کچھ تساں تک نظر آئی رہیاں ہوسن، تساں کی چھوٹیاں بچیاں نیاں قبراں نظر آئی رہیاں ہوسن۔ باقی اس قبرستان وچ تساں اگر تکو ہے تاں اے جا قبرستان ہے، بالکل ہی لمبائی نی صورت وچ اے قبرستان ہے۔ پتہ لگنا ہے کہ اس قبرستان جسا بنایا گیا ہے نا، اسی بھرائی کیتی گئی ہے۔ ظاہر ہے کہ جڑا ایریا سی ہے نا، اے ڈونگا سی ہے، پھر اسی کی بھرائی کیتی گئی ہے تاں اپر چایا گیا۔ باقی اگر تساں جگہ چکو ہے، او جگہ مندی ہے، تاں باقی اتھے تساں اگر نظر اچھنیاں ہوسن جی، پڑیاں شڑیاں پیاں، ظاہر ہے اگر کوئی بندہ فوت ہوئی جانا ایمرجنسی چ، اتھے پڑیاں موجود ہیں۔ باقی اس قبرستان وچ جتنے مدفون ہیں، اساں دعا کرنے اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے اور انہاں نا اگلا جہان چنگا کرے۔ تاں باقی ہن اساں کی جلنے ہیں جی، کوئی اگر علاقہ رہنا ہے سنڈل، او اساں کی چیک کرانے ہیں۔ جی ماڑے دوستو، ساڑا سفر جاری ہے جی سنڈل گاؤں چ۔ اس ویلے اساں راستے چ ہی موجود ہاں، تاں اساں کی ایک چیز نظر آئی سی، کوئی کلی جی۔ اے ہن نہیں پتہ کیا چیز ہے، ظاہر اس نے اندر اساں جاساں تاں پتہ لگسی ہے۔ تے ہن جلنے آں اس نے اندر، چیک کرنے آں کیا چیز ہے جی۔ تاں آئی جاسو جی ساڑے نال۔ اے علاقہ اساں چیک کیتا ہے جی، کافی جڑا ہے نا اس علاقے وچ جنگل ہے، درخت ہے، ہر قسم اتھا درخت پایا جانا ہے جی۔ اتھا اساں ہن ذرا لائی ہونے آں جتیاں۔ کیا پتہ ہن کیا چیز ہے، کوئی بیٹھک شریف یا کوئی دربار ہی نہ نکلی اچھا جی۔ باقی تساں پہلے چیک کراؤ جی جنگل، اس جنگل ہی ہر قسم نا بوٹا پایا جانا جی۔ سب سے پہلے اے بوٹا ہے جی، اسی پٹاک آخنے۔ تے پٹاک نیاں سوٹیاں کسا سردی چ بڑیاں سوہنیاں بننیاں ہونیاں۔ راج صاحب، کھانے دے ہو؟ ذرا کھانے نی چیز اساں نہ تے کرنا ہی نا، ہر ویلے۔ بڑیاں ڈاڈیاں کھادیاں ہوئیاں۔ تے باقی پچھا بوٹے چھچھرے نے۔ اے اس طرح لنگ بکریاں کافی پسند کرنیاں، زیادہ نہیں بہی رہن تاں انہاں نے منہ چ ہوئی جانے چھالے۔ تے ہور اتھا بوٹے جی، پلائیاں نے بوٹے جی، اس تو بعد امباں نے بوٹے، ہور چھچھراں نے بوٹے، تے باقی بہکراں نے بوٹے، ہر چیزاں نے اتھا بوٹا پایا جانا۔ تے اتھا باقی باڑیاں نظر کونی اچھنیاں، بوٹے ہی بوٹے نظر اچھنے جی۔ اگر اتھی اساں سدھے ہن پھراں جی، اندر جلنے آں جی، چیک کرنے آں اے چیز ہے کیا۔ تے باقی اساں اندر آئی گئے آں جی، تساں چیک کرو تے تساں کی نظر اچھنی ہوسی ہے جی۔ انہاں بنائی ہوئی ہے، اپر چادر تساں کی نظر آئی رہی ہوسی ہے جی، اپر پئی ہوئی ہے۔ تے باقی اتھے تساں نال تکو جی الماری تساں کی نظر آئی رہی ہوسن، مالاں شالاں وی اور کلے شلے وی نظر آئے ہوسن جی۔ ظاہر ہے جنہاں لوکاں مراداں شراداں منگیاں، جنہاں نی مراداں پوری ہوئی گئیاں، او اتھا اپنیاں مالاں شالاں چاڑھی گئے ہوسن۔ باقی تساں کی جلنے آں جی، اگے کوئی جیہڑا علاقہ رہی گیا سنڈل نا، تے او تساں کی چیک کرانے آں، تے می حالات تک ہن دسنے کہ اگے علاقہ تساں کی لبھسی ہے۔ دعا کرو لبھی جائے۔ جی ماڑے دوستو، اج اساں وزٹ چیک کیتا ہے جی سنڈل گراں نا اور بازار نا چیک کیتا ہے جی۔ اس سنڈل گراں وچ صرف ترے ڈھوکاں سن جی، اپری ڈھوک تے بونی ڈھوک اور بوڑی آلی ڈھوک۔ تے گھر بانے کہ صرف اسی گھر جیہڑے نا او 20 سوں 25 گھر ہے، تے انہاں وچ وی ادھے جیہڑے نا او باہر لوک گئے باہر یو کے رہنے پے۔ تے باقی اس ویلے اساں جیہڑے موجود ہاں، اے روڈ سوں اگر تساں سجے ہتھے پر تکو ہے تے علاقہ جیہڑا ہے ٹھارے وچ اچھنا ہے۔ تے اس ویلے اساں جیہڑے کھلتے ہیں او ٹھارے ایریے چ ہی کھلتے ہوئے ہاں جی۔ تے باقی اج نی ویڈیو تساں کی لگی ہوسی ہے جی بڑی سوہنی۔ تے اتھا آنے سے کوئی پرانیاں یاداں وی ہیں، کوئی بابلی شابلی ہے، بابلی شابلی پر اساں نہ جائی سکے ہاں، اساں کی نہیں لبھی ہے۔ ذرا کوئی کسا وچ ہے، نالے وچ ہے، اتھا اساں نہ پہنچی سکے، نہیں تے تساں کی اساں وی اساں وزٹ چیک کراں۔ تے باقی تساں کی اساں اجازت، اس دعا کہ تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے سے۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔